دوستو، میرا نام محمد فیضان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اے جی پروڈکشن تے اڄ تہاݙی خدمت وچ حاضر تھیاں۔ اڄ دی میری ویڈیو ٻہوں خاص ویڈیو تھیوݨ والی تے اڄ میݙے کٹھے ٻہوں چنڳے یار ہن پئے تے اڄ اساں آئے ودے سے دربار تے خیرات ونڈاوݨ تے۔ ہک میݙے سنگتی منت منی، اڄ اونی منت تھی ڳئی ہے پوری، سردار بنو خان دی اڄ منت تھی ڳئی ہے پوری تے اڄ اساں دیگ ونڈواوݨ آئے ودے سے تے ویڈیو کوں لائک کریسو تے چینل کوں لازمی سبسکرائب کریسو تے ویڈیو کرینے سے شروع۔ اے زردہ وینا پئے، اتھاں ونڄ کے ونڈاوݨی ہے۔ اکبر بھائی آپ پلیٹ چاتی ودے، پلیٹ نال پیسی، شاپریں اچ وت لوگیں کوں ݙیسی تے لوگ پیسن مٹیریل اڄ۔ بگٹی بھائی اڄ کھلدا کھڑی۔ کلیکٹ رکشہ سٹارٹ تھی ڳیا اکبر بھائی دا۔ ڄلݨ ݙے، ڄلݨ ݙے۔ ڄل، ڄل۔ Are you all my personal dreams? یا علی۔ ہیلو۔ بسم اللہ پڑھ کے۔ ہیلو۔ تو ویڈیو بݨی کھڑی ہے، جیڑھا چاول گھن سے اڑا۔ Are you all my personal dreams? Hello. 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 ونڄ، گھر ونڄ۔ مرے چٻا لا۔ بالٹی کس دی ہے؟ دھوتی ہاوی؟ ہیں؟ ساکوں ڈھیر جلدی ہے، پر نہ تسلیم۔ اے اترے ایڈو والا دے۔ توں کہنے چا آیا تھا؟ نہ، اے ݙیکھݨ رکھ۔ لندے لندا گاٹا۔ Are you all my personal? اسلام آباد ہائی کورٹ، سپریم کورٹ۔ سلیا نکل ونڄ، مرنے پھر لوک آیا ہݨے، برباد تیرے چولا ہی وٹوا چا۔ حال چیک کر ایں عوام دا، ݙیکھ کپڑے چول پوئی پئے، پتہ نہیں کیا کرے بندہ انہاں۔ اچھا کھاوݨ تاں ݙے انہاں کوں، کھاوݨ ݙے پورے چاول۔ پوا، پوا، بگٹی بھئی پاتی آ محل کوں۔ تھیندی پئی ہے، رکشہ ساݙا مڑ ڳیا تے ہݨ اساں گھر دو واپسی ویندے پئے۔ رات ونڈیج ڳئی ہے۔ سردار بنو خان دے اپݨے چاول پودے پن، اپݨے گھر واسطے پینا پئے۔ تے سردار صاحب تھال چائن، ماشاءاللہ۔ سردار بنو خان چاول پا گھدن اپݨے گھر واسطے۔ اس ٹائم اساں سردار بنو خان دے دیرے تے آئے کھڑے سے۔ اے سئیں کار ہے پئی، سردار بنو صاحب دی اپݨی ہے۔ اے حالت ݙیکھو کار دی، اساں ہݨ کیا کروں؟ ہتھ ہولا اکبر بھائی، اینڈ چلیا ودی۔ ہاں بگٹیا، میں کہ اینڈ چلدا ہے، اینڈ پئی چاولیں دا۔ انتے ݙیکھا۔ ہتھ تاں ہلا چا۔ پلیٹ ہلا نہ پائے۔ ہتھ ہلا۔ او انشاءاللہ پورے ہن چاول۔ اے سردار بنو خان اپݨے چاول شاپرے پا گھدن بھائی۔ سردار بنو خان ہتھ تاں ہلاؤ چا ساݙی ویڈیو وچ۔